السلام عليكم، رمضان كريم وأسعد الله مساءكم. أين السلطات من هذا الكلام الخطير؟ أين القانون؟ أين مصالح الأمن؟ كلام خطير جدا من طرف هذين الشخصين من العاصمة عن سكان الجنوب ونعتهم بأقبح الأوصاف. هذا الكلام لا يمثل أولاد العاصمة الشرفاء، هذا خطاب الكراهية والفتنة والعنصرية. يأتي هذا الكلام بعد أحداث مباراة الرويسات في ورقلة بين الرويسات واتحاد الحراش. تابع هذا الكلام الأخير. لا لا تاي، نتوما بزاف عليكم، اقسم بالله. dédicace اصحاب مولاتين هادو تاع ورقله، دوك تاع العنصريه، دوك كاين لا بيع لا شراء. اصحاب الصحراء صح، دوكا سمحوا لي يا اخويا. بانوا على حقيقة. انتم كلاب وماشي رجال، دميتوا الحراش رسوا فيهم، مازال ياما الطوالي طحنا. دنيتو للساس كاع. دنيتوا للساس كاع. حنا كاع كيف كيف، ها. حراش، النهد، مولوديا، CRB، لياسما، القبه، حنا ولاد الساس. فما واحد. حنا ندماتغو ما نتصارطوش، حنا ولاد البلاد، ولاد القاع والباع والخلخال المربع. انتو كوافه يا الكعب يا الشبارك يا القهويين. صباط معمر غبار.